بلوچستان کے علاقے کوہلو و بلور ڈنڈار کے عوام کی جانب سے نیشنل پارٹی کی جانب سے بلور ڈنڈار کے روڈ کی مبینہ مخالفت کرنے کے خلاف تربت میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی تربت پریس کلب کے سامنے سے شروع ہو کر سینما چوک آ کر مظاہرے کی صورت میں تبدیل ہو گئی اور مظاہرے میں لوگوں کی بڑی تعداد نے شرکت کی۔ احتجاجی مظاہرے میں مقررین نے کہا کہ بلور کولواہ پہلے سے پسماندہ ہے، روڈ نہ ہونے کی وجہ سے حاملہ عورتیں زندگی سے ہاتھ دھو بیٹھتی ہیں۔ جب بارش ہوتی ہے تو یہ راستے بند ہو جاتے ہیں اور ہم متاثر ہوتے ہیں۔ اس حوالے سے پیپلز پارٹی کے کارکنان سابق ناظم ٹھیکیدار غلام قادر، سیٹھ محمد عیسیٰ، حاتم علی اور محراب اسلم نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا۔ احتجاج ءِ مستریں مول مراد ہمیش انت کہ انوں کولواہ ظہور بلیدی ءَ پی ایس ڈی پی ءَ روڈے مان کتگ ءَ، گڑا ڈاکٹر مالک صاحب اور احمد صالح بلوچ ءَ نیشنل، صوبائی اسمبلی ءَ خلاف کتگ ءَ کہ روڈے، گڑا ما ہمیشی خلاف ءَ احتجاج کتگ۔ احمد صالح ءَ اے روڈ ءِ خلاف کتا، ما امیت کناں کہ آ جلد سے جلد ایشی ءَ معافی ءَ لوٹی۔ مئے چنچو مریض ہمودا وفات بوتا چمے روڈ ءِ وجہ کہ روڈ نہ بوگ ءِ وجہ چہ آ اسپتالاں سر نہ بوتگ۔ ما سجہیں پارٹیاں گوں دزبندی کناں کہ آ اے روڈ ءِ حمایت ءَ بکناں تو مئے روڈ ءَ کامیاب بکناں۔ انو سر، ہمے 24 25 پی ایس ڈی پی کہ جوڑ بوتا، ادا کولواہ روڈ مان کنگ بوتا، چہ کولواہ بگر داں اورماڑا روت کہ آئی ءَ ہزاروں مخلوق ءَ را فائدہ رسیت۔ ہمے نیشنل پارٹی گوں وتی ٹولا شتا و رحمت صالح سروکی ءَ اودا اسمبلی ءِ توکا ہمے گوشتگ کہ ایشی مخالفت کتا کہ اے روڈ ءَ ہچ فائدہ نہ رسیت، ادا روکی گاڑی بیستا۔ آیا ادا مکران ءِ چک چک زانت کہ ادا مروچی مردم چون جنجالاں، چچو جنجالاں ہمے ٹرانسپورٹیشن ءِ ذریعہ۔ اگر یک گاؤں چہ دومی گاؤں ءَ لنک بیتی، آئی ءَ را شہر ءِ درجہ کیتی، چچو ہزارانی حساب ءَ مردم روزگار بیت۔ بلے نیشنل پارٹی ہر وہد انچو روزگار ءِ مخالف بوتا، مرچی اوں آئی ءَ ثابت کتا کہ من وش نہ باں کہ بلوچ خوشحال بہ بی، بلوچ وشحال بہ بی، بلوچ ءِ روزگار ءِ مسئلہ حل بہ بیتے۔ مظاہرین سے پیپلز پارٹی کے کارکنان محراب اسلم، سابق ناظم ٹھیکیدار غلام قادر، سیٹھ محمد عیسیٰ، حاتم علی، بلوچستان نیشنل پارٹی کے کارکنان میران حیات داد جان سبزل سمیت دیگر رہنماؤں نے خطاب کیا۔ وش نیوز، کیچ، بلوچستان۔